السلام علیکم دوستو، بڑے دن ہو ڳئے میں ولاگ نہیں ݙتا۔ میں ہاں ثمر عباس تے تساں ݙیہدے پئے ہو ثمر نقوی ولاگز۔ تے اڄ دا جیڑھا میرا ولاگ ہے او ہے بھائی، میں تھی ڳیا ڈرامیاں دے وچ مصروف تے ولاگ ݙے نہ سڳا، تے اس واسطے جیڑھا نا میں ہݨ ولاگ ݙیندا پیاں تھانوں۔ میݙے یار اے پٹھے میں وہا چھوڑین، اے سامݨے گوارا کھڑا ہے تے اے میں پٹھے وہا چھوڑین، الحمدللہ ٹھیک ٹھاک ڄمے پئے ہن۔ تے اے بور شور میں ٹھیک کرا گھدا ہئی، پٹھے شٹھے وہا کے انہاں میں پاݨی شاݨی لا چھوڑا ہے۔ تے میں یار ڈرامے دے وچ مصروف رہیاں۔ میں آکھیا یار دوستاں سنگیاں نوں مزاحیہ ڈرامے، فنی ڈرامے بݨا کے ݙیواں جو میریاں ویڈیو کترو اتاں ونڄن۔ کوئی نہیں ویوز آندے پئے، کوئی نہیں لائک آندا پیا، کمنٹ اچ رائے تساں اپݨی ݙیندے ہی نہیں پئے۔ تاں مہربانی کیتی کرو یار، کمنٹ اچ اپݨی رائے ݙتی کرو کہ میں ڈرامے ٹھیک بݨینا کہ ولاگ ٹھیک بݨینا، اے رائے ضرور ݙتی کرو۔ اے سامݨے میرا گوارا ہے، پٹھے شٹھے۔ یار کمنٹ اچ اپݨی رائے ضرور ݙتی کرو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ میں ڈرامہ سٹا ہے، اچانک مولی کو کیا ہو گیا، او ڈرامہ سٹا ہے تے ہݨ انشاءاللہ او ڈرامہ کمنگ سون اچ ہے۔ اڄ انشاءاللہ میں اس نوں اپلوڈ کر چھوڑیساں تساں دوستاں واسطے، تے ڈرامے ݙیکھ کے لائک، کمنٹ تے سبسکرائب ضرور کر چھوڑیا چینل نوں۔ مہربانی۔ مل